بعيني نايتي من محدارة وسرحات يخريو تقندت الأخونا من محدارة وسرحات كا منقاح موداب معتاق زبل أنتن مسرة وين نسرح لن سلازي إفرم حدا بعد ما بسل زبل خوانا بهلاون سنة مقبارن نايت حبرة سب عري زفلت بزيتو فلالي ملكاكا نمودا أمنا أخن مسأت خوينا نايم قصقاس عغمي ولو نيرو من نقاق أحمس أساسيرنا هنا أو وحد حزبخن أبوزو حزبي ولا بشحت زقمت بصفوف ودو نيرو مالتي أبتي ناي موداب كن مسأت خوينا موداب درجاتات له ببزحت ودب بوحدات ودب بحدث ودب بفلا أبقى جواب أوادد مانا وتم جانا زي تمكورن كودو زلوا من الكات حسبهم بدرجات في اليوم اللي ختم سنت نتني حفاش بدرجة ح كودو الكازخ اللي ختم توادد بس ح لا هند ولا إزغيد إفرام جن بوي كنا نزدرت نيرو مالت حين دحري الكات 25% بيلو زلوا خاب تحتي زلوا زودب عقمن صراحة يخاطبوا في اللهم قبل ندحر مصيخا 55 أبهي ندحر مصيخا جن لعلي 75 ناي موداب عقمي زلوا زخونة صراحة لعلي 75 نتودب زتوفي لك كم تجادلت برخا حدر ليتي عطق كيني خيط قطري بعلبت رخينو كم زعينتي حلف حجي أبهي ندحر مصيو أبزي تفعل خفل سرحات هندسة سراويت قطبة بزي تفعل من قدي توافر مو المسواتي خفل دلو زخوني أما جرشها مسمع بلغا زناي كوماندو سرحت كسب من قدتات مريحم ايربورت نفرتي زقاصلو كسب بزي تفعل من قدي ويطتاتن حساساتن انصار منغستن قالسن زخونو مش تأتيهم بدفرت سقوم تزوجدو أمو مالو من أمو بالحمن عبد تراس صاويتي هراي نبص أفريم كقولت أقول لكم هذا كابتم أبصون كنتات زباق مبارن حفاش هزبن زفريم بقعات أما حدرتي سلمتاي نزبل حتو سأفريم كلها نقوم نفلتو أبتي زحلفة مرير قالسي بفلاي بدحر مسمر زنبرة كنتات مس كلهم تتصوات حيلتات مس ود قباديو مس سرعات درجديو مس ناي عمات رف مرفديو مس تفلاليك كاب شعنت شعات 270 شو منتنا كفل زباهم محضر كاب زمسرت جميرو بزرع عليه نقحاتن بزرع عليه توفاينتن نهزبون هاجرنا قلقلو بحكي كم تخي قلت أنا إفرم كل يقبل إلى قلت أقول لهم تايو وداوي عنا قاقحي قوسقاسي معتقي يعتق نهزبي محبراو لوتي كمس ترى تاتا مقام حرشاو لمعاتا مقام زغلو حجين رئو دلنا لم يعود رأينا دلو اوان زينا يبعل مرتا سبني نبعل زعري شعو زترهصلو شعو زتدخملو شعو زدخملو هذا حجي فريد هبدلو نهزبي إرترا زعنقل زلو ماج سلازي إفريم كتقولش أن حركم كم كبال مجلس يقولوا أبد سنكر خناتات نحن أبد نبرنا الجزية بفلا بسمانات أبد نبرنا الشات شهورار ذكرنا حموش مثل عسر تخلتن وردات أبد عرض بهال عداء كيبنيهم نهمل دوبوب ماج زعموش مثل عسر تخلتن وردات نفسه كف عبيت عدي كب نفسه كف عدي تعدي وماتيو زحجي نتقمول دلنا سقع عجي نتقمول دلنا شرحات أو يوتيو لو زي كتتي بدو خمس موتي سقاب عسر تعمش الشح دغون ذكرني كابدبوب أختيتنا أبتوانتي نحنا نجزء أنصنا كفلزوي كون إلنا يكون نوتينا إفرم حد قومي أنا حد قومي حد قومي كحالتنا صاحبنا متينا نفلت أندينا ورانا بزع خمسبي أوش حزبي كن تململو تماهيرو ها هذا بقع عم هذا بقع
መራሕን ክወፅእ ዝኸኣለ ንሱ እዩ ብጻይ ኤፍሬም ኣነ ካብ 1976 መወዳእታ እየ ዝፈልጦ ክሳብ ሕጂ ኸ ብሓደ ኢና ነርና ይተፈላለልና ብጻይ ኤፍሬም ኣብ ስርሑ ኣዝዩ ውፉይ ንጡፍ ምቕሉል ምስ ህዝቢ ኣዝዩ ሕውስ ምስ መሳርሕቱ ዝያዳ ሕውስ ወደብቲ ኣካላት ስለ ዝነበርና ምሕዳር ስለ ዝነበርና ኣዝዩ ኣብ ምውዳብ ሓያል ኣብ ህዝብን ኣብ ወደብቲ ኣካላቱን ኣዝዩ ተፈታዊ ተቐባሊ ቅቡል እዩ ነይሩ ካልእ እውን ኣብቲ ምውዳብ ጥራይ ዘይኮነ ኣብ ዓበይቲ ጉዳያት ኣጋጥም ከሎ ግርጭታት ኣጋጥም ከሎ ምፍታሕ ንዕኡ ወኪልካ ድሕር ሰዲድካ ዝተቐስን ምክንያቱ ስርሑ እሙን ስለ ዝነበረ ኣዝዩ ውፉይ ንጡፍ ስለ ዝነበረ ንኤፍሬም ብከምዚ ንፈልጦ ኣዝዩ ውፉይ ንጡፍ ብኩሉ ቅቡል ዝነበረ ብጻይ እዩ ብጻይ ኤፍሬም ኣነ እኳ ካብ 1977 ዲና ንፋለጥ ናብ ሓይልታት ፀኒሐ ናብ ጀማሂር ኣብ ዝመጻ ኩሉ ኣብ ናይ ጀማሂር ዝነዊሕ ዓመታት ዝተቃለስናዮ ስጋዕዝና ጽነት ብሓባር ኢና እሱ ኣብ ከባቢ ሰገነይቲ ደቀ መሓረ ኮይኑ ከም ክፍሊ ህዝቢ ክሰርሕ ከሎ ኣነ ናብ ከባቢ ሰሓርቲ ነይረ ኣብዚ ዝነበርናሉ እዋን ብሓባር ኢና እቲ ኩሉ ግዜ ናይ ጀማሂር ናይ ድሕሪ መስመር بحد هيوتنا ننقصاص بحد نسر بحد ننطف ابزي حيال وداباي حيال انق حيا عطقاي جigنا نطف اب بصوت زلو اخبروت لعول اب نطفتاتون اب سروحن حيال تغادالاي جigنا تغادالايو ኤፍሬም ኣብ ዝኾነ ዘካይዶ ነጥፈታት ተባዕ ኣብ ዝወስቶ ስጉምትታት ኣብ ዝኣምነሉ ተሪር ኣብ ሓፋሽ ምንቃሕን ምውዳብን ምንቃሕን ዝዓለ እጃምን ኣበርክቶን ዝነበረ እዩ እቲ ናቱ ኣበርክቶን ንጥፈታትን ብሩኢ ኣበይ ኻትሪኦ ኣብቲ ህዝቢ ማለት ኩሉ ህዝብና በብኸባቢና ዝነበርናዮ ሓፋሽ ህዝብና በቲ ናይ መምርሒ ህዝባዊ ግንባር ተወዲቡ ነቂሑ ኣብ ሰውሩ ዝነበሮ ልዑል ኣበርክቶን ተወፋይነትን መስዋዕትነትን ዝሓትት ንጥፈታት እዩ ዝካየድ ነይሩ ዝግዜ ቃልሲ ናይ በሓቂ ኤፍሬም መራሒ መስራዕ ወይ ናይ ንኡዘባ ሓላፊ እዩ ዝነበረፍቲ ዋን በብመድረኹ ኣብ ዝተፈላለዩ ጽፍሕታት ውን ልዕሉ ውን ከይዱ እንዲዩ ግን ናይ በሓቂ ኣብቲ ናይ ህዝቢ ዝነበሮ ተራ ኣብ ናይ ህዝቢ ዝነበሮ ምንቃሕ ኣብ ናይ ህዝቢ ዝነበሮ ምውዳብ معتاق مزي زكاي زنبر قالسي ببوانو من اسيات ملميلكا ناب قالسي مسلاد مس بصوتو مالتيو كم مراحل كم حالافن كوينو خا زرع على ابركتون اجامن نيرو اب كم زخطوسو صنحون اب غريچتات نخندي عامتات نخندي زمانات غريچتات ناي عادتات زنبري ام مفتاح اب كستاي معلو نمبصح مزي نابزي نمغبار عبيت سبات ورا زبوتات امينكا خميغيرو بسلام بغبو خفتحهم دلو بس تسمامعخا خخيدكم دلو غبو فتح امركابن وسانينكا كستاي زي بلو سبي لاي بحقي مغلصي خاتسنول ኤፍሬም جigنايو ابركتو لعليو ندي مغلصي خاتسنول ناي بحقي سغع مጨረሻ سغع زانا حجي بحدينا بحبر بتاناي قدم حجي زنبرنا ياسكم إننا قصيلنا تيوت خامسيو أبركتو حيالي ኤፍሬም نوح زول أوانينا تخالدنا كاب جزء قالسة حزنا
ናይ ቀረባ መሳርሕቲ ነርና ብፍላይ ከዓ ነዞባ ዙላ ኣብ ዝነበረሉ እዋን ቅድሚ ናጽነት ማለት እዩ ድሕሪኡ እውን ኣብ ዝተፈላለየ ቦታታት ኣይተረሓሓቕናን ኣብ ኣስመራ ብሓንሳብ ሓደ ንዞባ ሰሪሕና ኣብ ዞባ ደቡብ ከዓ ሕጂ ብሓደና ጽኒሕና ማለት እዩ ክሳብ ኣብዚ እዋን ናይ ምቕያሩ ንኤፍሬም ኣብ ስራሕ ክሪኦ ከለኹ መምህር ናይ ስራሕ ዝብሎ ነፍሱ ወፂዑ ንዕኡ ክትመስል ዘተባብዓካ ሓብሓቢ ኣሳታፊ ልዕሊ ኩሉ ከዓ ሓቦኛ እዩ ሕጂ በቲ ናይ ስራሕ ተወፋይነቱ ክሪኦ ከለኹ ኤፍሬም ብዛዕባ ነፍሱ ኣይሓስብን እዩ ነተን ሒዘን ዘለኹ መደባት ከመይ ገይረ ይዕውተን ከመይ ገይረ መደባተይ ይፍፅም ብምባል ኩሉ ቋንቋ ናይ ስራሕ እዩ ኩሎ ደፍር እየ ምክንያቱ ነዊሕ እዋን ናብ ሓንሳእ ሰሪሕና ከም ሓወኻ ከም ሓላፊኻ ጥራሕ ኣይኮነን ኤፍሬም ከም ሓዊ ከም ኣቦ ከም ኩሉ ኣብነታዊ እዩ ኣብ ዝቐረበ እዋን ዝሕማም መላለሰሉ ዝነበረ እዋን ሲ ሓደ እዋን ኣብ ሆስፒታል እናነበረ ቆፀራ ኣለኒ ብዓዲ ቀይሕ ክኸይድ ኤንቪጅን ገይሮም ለኸሎ ስወዳ ኣለይ ንሳሞ ወዲኤስ ክኸይድ ደልየ ኣለኹ ኢሉ ወቲ ሓኪም ከዓ ንዓይ ደውሉ ፀዊዕኒ ኣነ ሓላፍነታይ ስከምኒ ነግሮ ኣለኹ ስራሕ ኣለኒ ብለኒ ኣሎ ኣብቲ ስራሕ ከይበፅሐ ግን ሂወቱ ክትሓልፍ እያ በጃኺ ንዕ ገለበልየ ገለ ምስ በለኒ ሰንቢደ ኸይደ ድሓን ንሕና ዘረባ ሳይትእመኖ እሱ ግን በዓል ሞያ ስለ ዝኾነ ተሰማዕካዮ ፅቡቕ እዩ ስራሕ ክትምለሶ ትኽእል ኢኻ እቶም ዝቆፀርካዮም ተረዳዲእና ቆፀራና ውሕውኽ ንብሎም ንኽእል ኢና ሞ በጃኻ ንዓ ገሌልና ንመለስና ኣሎ እዋን ኣሎ ሕጂ ብዓይኒ ስራሕ ኤፍሬም መምህር ናይ ስራሕ እዩ መምህር ናይ ስራሕ ክብል ከለኹ ነፍሱ ወፊዩ ነፍሱ ኣቐዲሙ ካልኦት ክሳተፉ ጉዳያት ወዓል ሕደር ከይብሉ ደድሕሪ ጉዳይ ደድሕሪ ስራሕ ደድሕሪ ሰባት ዝጎይ ውፉይ ሰብ እዩ ክብለ ዝኽእል ብሕፅር ዝበለ ካብዘን ላዕሊ ሓንቲ ክዛረብ ኣይክእልኒ ናይ ብሓቂ ብፃ ኤፍሬም ሕጃብ ዞባ ደቡብ ምስ መፀ ጥራሕ ዘይኮና ንፋለጥ ካብ ሻምናይ ዙርያ ኣብ ሜዳ ቤት ትምህርቲ ካድር ካብ ሹት ሒዝና ንፋለጥ ሻምናይ ዙርያ ማለት 78 ቀፍቲ ቀዳማይ ርብዒ ማለት እዩ ድሕሪኡ ናብዚ ስራሕ ተራኺብና ገለ 6-7 ዓመት ብሓሳብ ነርና ኤፍሬም ስነ ስርዓት ዘለዎ ናይ ስራሕ ሰብ نهزب دوبا تطبيق زفلت شجراتنا هزبي كفتح زفتن بسنا سرعات زي قيد بتقطو بسنا سرعات مرة ساعات زخبرها بصراحة انت مهبلك يا بريمسي كله يخبلك خيلي خبر محضري ازيو كله يخبلك خيلي افريم بحق طنقو اب محلا ونبرت منقستي ابا كايدا نايتي صفت ناي سراح اب اخيباتات مقبار بيريديكالي اب اوانو اخيباتات تقبر اما حضر ينيرو افريم قوم يقبر سلاز نبرخا روسو اما حاضرون خالوت كم محاضر خيل كالوتون ابنات كوينم تناتو اسر تقتلهم بوم عين درجة قتلكم دلو زقبرين يا افريم لا الكل قلنا ساعات سرح اخيباتنا هزبي اخيباتنا يسرح اخيباتنا مسرحتو ابتاك زياد زقبرز نبرس زغونه نايب حكي عبا بركتون يرو ولا هميدات يحيزون كيف لازم نورو وانا عبا بركتون يرو نعود يفلت سبيل لنا وشتي محضر زواتو كله قطرات كله لازم نايب حكي كسرايو كسرايو كسرات هاجر كسرات هزبي كسرات تسرحيو بس افرم حدا كابتم بقعات حلفتي نير انا مسو كابتلتشن 10 سنين صريح الله مسو اب كل كايدو سرحو مدبات عم عدال مدبات عم موسى كل الساتافي مدبات عم قصصار الساتافي كل ነገር بحبار مدب زعدل بحبار مدب زقمكم بصاي نير سلاز بقعد سبيل نير بقعد فطامي
يحزن كم زيلو كبانا منو لو خيتصبنا يغفل يحزن عزي وفي نفس بزح زي حسب الله نفس بزح زي حسب الله بصراحة طرح دفء نابله خيد سنحب سعيد سبنا باري كونان ابتزل له طرح بقوع صراحة تموكرو زلو صراحة نولد تتحلال بصراحة أرأي زخون صراحة صريحون دهر حليفو اتمنسي كاو كمهرن ناتو أثر كختلن نتاجر كان ناتو أثر تختلو صراحة الله خدق ملا كما عبلا سيتي ملقتنا هي سيفر مالتي إفريم نرجع عندما ود سبيو قدم 45 عامت اب شحن 977 ዝፈልጦ ኤፍሬም ካብቶም ኣውፅን ሕና ብዕድመ ዝዓብይና እያታትና ንቃልሲ ንኽንሙከር ካብ ዝሓገዙና ሽግራት ከመይ ከም ንፀውር ናይ ህዝቢ ፀገማት ከመይ ከም ዝፍታሕ መንገዲ ካብ ዘርአይና ተጋደልቲ ሓደ ብኣብነት ዝገልጾ እዩ ኤፍሬም ኣብ ስርሑ ተባዕ እዩ ዕጉስ እዩ ነዳሪ እዩ ግን ከዓ ተመላሲ እዩ እቶም ሰብኣዊ ዝኾኑ ባህርያት ክልቲኡ ዘማልአ እዩ ከም ተጋዳላይ ከዓ ጽኑዕን ኣብ ዕላምኡ ውፉይን ዝኾነ ተጋዳላይ ኮይኑ ንቃልሲ ዛዚሞ ድሕሪ ናጽነት እውን ናይ ተፈላለናን ብዝተፈላለየ ምኽንያት ኣብ ሓደ ዞባዊ ሚኒስትሪ ብሓባር ሰሪሕና ድሕሪ ናጽነት ድሕሪኡ እውን ዋላ እኳ ብኣሃዱ እንተተፈላለና ኣብዚ ድሕሪ 2012 ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣካያዲ ስራሕ ኮይኑ ምስ ተመደበ ኣነ እውን ኣጋጣሚ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ብስራሕ ነይረ ብሓደ ሰሪሕና ድሕሪ 2013 መጀመርያ ከዓ ኣማሓዳሪ ዞባ ደቡብ ኮይኑ ተመዲቡ ኣነ እውን ብስራሕ ኣጋጣሚ ካብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ደቡብ ተመዲበ ብሓደ ሰሪሕና ኤፍሬም ከም ተቐዲመ ዝገለጽክዎ ኩሉ ሰብኣዊ ባህርያት ጽቡቕን ሕማቑን ዘማልአ ልዕሊ ኩሉ ግን ብዕላምኡ ዘይዋገ ኣብ ንዕላምኡ ክኽፈል ዘለዎ ዋጋ ከዓ ዝኽፍል ሩህሩህ እዩ ሽግራት ኣብ ምፍታሕ ከዓ ትብዕ ዝበለ ዝተፈልየ ንኤፍሬም መዘከሪ ሽግራት ኣብ ምፍታሕ ከዓ ተባዕ ዝኾነ መርገፂ ዝወስድን ምቕሉል ብጻይን መንባሩ ጥራይ ክምስክር ዝኽእል ኣብቲ ካልእ ከዓ መምሕዳራዊ ስራሓት ይፍጽም ከ ስለምንታይ ኩሉ እቲ ፀገማት ናይ ቁጠባ ናይ ገለ ዘሎ ብሙሉኡ እቲ ህዝቢ ስለ ዝጠልቦ ከመይ ጌርካ መንገዲ ተትሕዞ ናይ ምግባር ዓቕሚ ነይርዎ ማለት እዩ ብሳልሳይ ደረጃ ፈራድ ከዓ እዩ ኣብቲ እዋኑ ቤት ፍርድታት የለን እቲ ክፍሊ ህዝቢ እዩ ኩሉ ዝሰርሖ ነይሩ ኣብዚ እውን ዓቕሚ ዘለዎ ብዕድመ ዝበሰለ ማይ ድሰተየ ገለ ድልየካ ኸውን ኤፍሬም ካብቲ ብልጫታት እዚ ነይርዎ ባህልን ስነ ምግባርን ናይቲ ሕብረተሰብ ስለ ዝፈልጥካ ከም ወዶም እዮም ዘርእይዎ ነይሩ ኣብ ማጻጻና ዳርጋ ኩላና ሓደ እዩ 77 ኢና ካብ ሓይልታት ተሳሒብና መጺና ካብ ንፋለጠሉ ክሳዕ ሕጂ ግን ኣነ ኣዝየ እየ ዘድንቆ ደሓሰበ ከዓ ከይተግበራ ሱቕ ኣይብልን እንታይ ማለት እየ ተራ ከሎ ንፈልጦ ምሳና እውን ኣብ ትሕቴና ሰሪሕ ይኸውን ባዕሪና ከሎ ንፈልጦ ብዝተፈላለየ መንገዲ ምስ ረኣናዮ ግን ኣብ ምፍጻም ናይቲ ስራሓት ብሙሉእ ልብኡ ታተሓንፀፀት ፕሮግራም ብልዓል እንተመፅያቶ ከተግብር ኣሎ ብዘይ ዋዕል ሕድር ነቶም ትሕቲኡ ዘለዉ ናብቲ ዝለዓለ ሓላፍነት ዋላ ምስ በፅሐ ግድነት ከሰጋገራ ከፈፅም ኣሎ ይፍጽም ነይሩ ብፅፈት ከዓ ክሳዕዛ ዝስውኣላ ጽቡቕ ሰርሕ ከም ዝነበረ ዝግምግሞ ዓብ ካድሪ ኸይድና ነቲ ህዝቢ ኹን ንዓና ከዓ ከምቶም ልዕሊ 40 ዓመት ንፈልጦን ብሓደ ዝተቓለስናን ዓብ ሰብ እዩ ጎዲልና ዝብል ርኢት ኣለኒ ዝያጠነት ጎስጊስካ ከዓጥቕ ክሰዶ ከለኻ ቀሊል ነገር ኣይኮነን ግን ኣዴታት እንዳዓለላ ደቀን ከም ዝሰዳ ግቡእ ፈሊጡ እቲ ሰብ ክውደብ ከም ዘለዎ ናይ ምጉስጓስ ዓቕምን ኣብ ሓንጎሉ ሰሪፁ ከዓ ብዝተፈላለየ ክትግበር ከም ዘለዎን ይገብር ነይሩ ማለት እዩ እዚ እቲ ተልእኾ ናይ ክፍሊ ህዝቢ ብዝበለፀን ብዝማዕበለን ዝሰርሖ ዝነበረ እዩ ኣብቲ ካልእ እቲ ኮይኑ ከዓ ከም ተወሳኺ
تممحدار زبال دلو حقاقي إيو مستهزو خينو حقن دابالو لمدتات اللو بهالتات اللو كمي جركات تسرصن كمي جركات تقبلن أزيو يسرح كاب كله ناي إفريم انتاي نير مسلكا حانت نجر ندحر دا حسيبوا كتبرا له تأمين الله لك أبتا ساعتان أبتا جزيئا كتبرا له قال أبا فتاتها قريتشت عبيت قريتشتات نيرهم قلت أنا نايتنا عادة قالوا نيرو نايتنا عادة نيرو كندي دم دفاسسة أمو لا أمو فتحون نايت قريتشتي دخيم كم سووا معي من أنت زبون من أنت هاقرون توفيو السوط راح يكون أمو دوب نربب عينته نايت المي مريت ناي ورق مريت أمد اللي دال أب ناي هازو موزنو بري أب كله إفريم دي نورن لذي إفريم كم سب دحر تريوخون كا تفيو نهاجر مجمرة نهاجر دحر معنا